ناظرین مامی نیوز میں خبرن سلسلہ جاری ہے نہ وقت ہے کراچی ما خبر دین دل ایمن خان جے مڑ سائیں اداکار منیب بٹ جو چون آئے تا ماہرا خان ائیں سبا قمر بئی مجی عمر کا وڈا ہیں نا انن سا گڈ اداکاری نہ تو کرے سگا پاکستانی ڈرامن دے نالے والے اداکار منیب بٹ ائیں اداکارا عمر خان تازوئی ندا یاسر جے شو میں پنجے نئے ڈرامے بدعا جے پروگرام میں شریک تھیو نہ موقع تے بنی پنجے نجی زندگی بابت دلچسپ گالیوں بدھائیو ندا یاسر شو دوران منیب بٹ کا پچھو تما کیڑی ہیروئن سا گڈ رومانٹک فلم میں نہ وقت چن چاہیو تھا جے تے منی بٹ چیو تا مکھیا اداکارہ یمنی زیدی تمام پسند ائے نتا یاسر چیو تا تے ڈرامن جی نہ پر فلم جی گال علی رہی ہے تما فلم میں کیڑی ہیروئن سا گڈ چن چاہیو تھا تے منی بٹ چیو چھا یمنی زیدی فلم میں کم نتھی کرے سگے مکھے لگے تو تا وہ بہترین پرفارمر ائے نتا یاسر پنجی گال تے زور دیندے چیو تا ہوں فلمی ہیروئن جی گال کرے رہی ہے جی ماہرا خان ائی سبا قمر تے منی بٹ ندا یاسر جی ان گال تے جواب دیندے فورن چیو تا نئی بئی موکھا عمر میں تمام بنیو ہن جے کرے ما انن بنی سا ہیرو تھم تا ننڈڑو لگندس منی بٹ پنجی گال جی وضاحت کندے چیو تا ماہرا خان سبا قمر موجو سینئر اداکاروں ہن مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com